ادا قبرستان ریمدان، قبرستانی کہ بازیں سوختکشے ادا دفن بوتگاں۔ روستای مرزی ریمدان ہمے نزیکی بازارچہ مرزی ریمدان ہستیں کہ ادے چکانی عاقبت سوختکشی بیتیں۔ و ایشیں کہ پہ درخواست مردم ما یاتگیں پہ شما گندوکاں یک گزارشے بگریں۔ گوں اے گزارشا گوں مارا برو ہمراہ بئیت۔ معلمانی ایش کہ 11 خانم معلم مارا ہستیں، خرید خدماتی ہوں۔ معلمانی پدا ایش کہ معلم مئے شورای ہاشم حیات ءَ داشتگاں۔ اشانی مثل ورگ، سامان درست ہاشم حیات وت دئیگنے، وتی خرچہ وتی جیبا چی۔ دگہ مدرسے یا مدرسے گپ ایشی کہ مئے مدرسے نہ برگے ہستیں، نہ شریں پنکھا ہستیں، نہ پنکھا وش ات نبی کہ داں برگ و نیستیں، کولر ہچ نیستیں۔ مئے مدرسے سک اوں خرابیں۔ مدرسے داں دنز 120 روزی مثل زابل ءَ مئے کرا اوں دنز ہمے استاں۔ ہر بیگاہ ساعت 11 کہ شروع بی، ساعت 11، 12 شروع بی دنز۔ دنز تا ساعت عصر ءَ۔ ایشیں خاک وت گندگے شما۔ وت مئے مسئول اصل سری نہ جناں کہ مئے کرا نہ گنداں۔ جی ہاں۔ اگہ مثلا انور بادپائیں، مئے برگ واسطہ مشکل ما شتگیں آموزش پرورش۔ یعنی کس نیاتہ شمئے برق رسانی مشکل حل بکنت؟ مئے کرا کس نیاتکا۔ کس یکی کہ مئے مثلا یک ادارے برگ بہ بی یا دگہ کسے بہ بی، کس نیاتکا مئے کرا برگ مشکل حل بکن۔ مدرسہ ہمے کہ 20 سال ہے، ما خودم وت گونڈوی بیتگاں، دبستان اول ءَ داں درس ونتا۔ تاکہ مدرسہ چند سال انت تاسیس بوتا؟ تاسیس بیتا مدرسہ 1370 تاسیس بیتا۔ معلمانی گپ ایش کہ سوچے کہ معلمان مئے کرا کہ درس دیاں، معلمان مئے پزا مدرسہ یتکا سیاں، سئے اتاگاں۔ جی ہاں۔ سئے اتاگاں دگہ عاشق دگہ دو ڈنا دگہ درس دیانتے، دگہ ما داں کافری چیے بست بیتا، آئی لاپا نہ گرم ایں، ہچ نیستیں۔ پدا اتکا پزا ڈنا درس، چی درس دئیگاں چکاں۔ اے چکاں کہ درس کہ داں کہ مدرسہ ما بی دگہ ہچ نہ بی، چک کجا پیش رفت کناں، کجا دے چک داں درس بواناں۔ دگہ ایشی مشکل مئے کرا بہداشت ایں۔ بہداشت اصل مئے ریستہ ریمدان اصل سر نہ جاں۔ بہداشت نی۔ انی یک چکے دوشے بہداشت دیتا، بے ور تو دیتا، ہچ کس نہ تے مئے درد حق رسین ہچ نیست ایں۔ دگہ ایشی مدرسہ مئے کرا باز فضائی چکانی واسطہ، چکانی لیب جاہ، گونڈوانی ہچ نیست مئے کرا۔ مئے منطقہ محروم ایں، ہر چیزا چی محروم ایں۔ نہ ہچ نی مئے مدرسہ ءَ۔ مئے مدرسہ ءَ چیشی کہ دگہ کلاس ءَ اے سالی ماشین دلمانگے شورای ہاشم حیات ءَ گوشتگ کہ دبیرستان ءَ ما اداں چی کناں، امتیاز گرانی کارانی۔ بلے چی امتیاز، ہچ امتیاز درد نہ وا کہ مئے مدرسہ کہ پزا ہچ نیست، چی درد وا؟ یا سروس بہداشتی ہم نیست کہ معلم بیاں سروس بہداشتی ءَ۔ ہچ نیست کہ مئے مدرسہ درست چی محروم ایں، چی ہچ نیست۔ گپ ایش کہ مئے مدرسہ باز مشکل ہستیں و اولی مشکل ایش کہ برگ نیست نی۔ و دومی ایشی کہ سخت، اے سقف خراب نی، سر خراب نی، سروس بہداشتی خراب انتی و کمبود کلاس ہستیں۔ جی ہاں۔ ہاں، کہ ایشی کہ اے واسطہ کہ ریمدان یا جائے تجاری باید اور سر اے چیز ببن نی کہ لوٹے کہ سوسائٹی جامعہ کہ پیش رفت بکن، باید اور سر مدرسے بی، علم بی بی، آ جامعہ پیش رفت کن۔ ما وا حیران اے واسطہ چی واسطہ کہ انچو امنیت کہ مرزا دے چی واسطہ مدرسے و علم انچو توجہ نہ دیاں۔ جی ہاں۔ ہاں، وقتی کہ علم نہ بی گڑا آ جامعہ چطور پیش رفت کن؟ جی ہاں۔ نی ہمشی کہ مئے گوں تقاضا گوں دولتاں گوں ہستیں، ہمشی کہ دولت مرداں کہ باید مئے واسطہ مدرسے بیاراں و بہداشت بیاراں و مدرسے ہاں مئے گا اے ہمی پزا ایشی من وتی دیما چہ معلوم بی کہ من ہید کتا گرم لاپا چطور چک واناں۔ باید ایشی امکانات برگ بی بی، کولر بی بی، شوقیں پزائے بی بی، و اے پنجریں چا ترو شیشگ نی، اے دنزلا پہ چطور واناں ادا؟ دگہ ما و دگہ شہرستان ءَ گندیں، ماشاءاللہ ما گندیں آئین مدرسے فضا ءَ گندیں، ما حیران بیں۔ چی برسی کہ فضا سبز بی بی۔ بلے وقتی مارا اے مدرسے شر نیست، ما چی لوٹیں؟ اے نہ یا نہ و جائے ثابتی بی کہ چکی لیب بکن، ورزش بکن، اے چیز ما و محروم ایں۔ اے روستا برگ یا اصلاً برگ چطور کائیں؟ ایشا پہ مئے گندوکاں گوشتا۔ برگ روستا برابر ایں، برگ روستا برابر ایں، شوق ایں، برگ روستا ہستیں۔ او بلے مدرسے انا، مدرسے برگ نی، مدرسے فقط سئے تیر برگ واسطہ ماتنی۔ چنچو سال ایں، تقریباً اولوش 20 سال ایں کہ مدرسے بے تیر برگ ایں۔ چنچو گزارش رد کتا، چنچو چیز ہچ پیگیری نہ بیگیں۔ ہرچ کاغذ دروگاں پس درگ بیگاں، دیما راسگا نہ ہچ۔ سئے تیر برگ بیتیں، مدرسے راحت بی۔ مدرسے ہنی برگ شیں، داں چی دکاندار چی زیرگیں۔ دکاندار روچی قبل 1000 رندا کشی، 1000 رندا بندیتی۔ فاصلہ تیر برگ گوں مدرسہ چنچکیں؟ تقریباً داں چی 300 کیلومتر۔ 300 متر۔ 300 متر سئے دانہ تیر برگ۔ معلم کائیں چکاں درس بدیاں، چاہے کہ گرد خاک ورن، دس انچی معلم بیتن، تنگی نفسی ایجاد بیت، ہمیشہ دنز بیت، نفس کس کشت کت نکناں۔ آیا شمئے انتظار اشیں کہ یہ خطہ چہ بلوچستان چک گوں یہ وضعیتا بغیر سوخت کشیا پہ جایگاہ بالاتری ہم برسنت؟